اڄ ڄاݨدے ہو، پاکستان رائٹر فورم دے اہتمام پروگرام تھیندا پئے۔ کافی دوستاں دے محبتاں ہن جیڑھے دور توں تشریف گھن آئے۔ سب توں پہلے میں پروگرام دا آغاز کرنا قرآن پاک تلاوت نال، اور اوندے بعد اڳلا پروگرام دا حصہ۔ قرآن پاک دی تلاوت واسطے اسٹیج تے تشریف گھن آسن جناب حافظ محمد اسلم صاحب۔ حافظ محمد اسلم۔ بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. آمنت بالله، صدق.